بسم الله الرحمن الرحيم. باب بعث أبي موسى ومعاذ إلى اليمن قبل حجة الوداع. حجۃ الوداع چی ساری حضرت ابو موسیٰ و حضرت معاذ ءَ را یمن نیمگا روانہ کنگ بیان۔ وبه قال حدثنا موسى حدثنا أبو عوانة حدثنا عبد الملك عن أبي بردة قال بعث رسول الله صلى الله عليه وسلم أبا موسى ومعاذ بن جبل إلى اليمن، قال وبعث كل واحد منهما على مخلاف، قال ولليمن مخلافان، ثم قال يسرا ولا تعسرا وبشرا ولا تنفرا، فانطلق كل واحد منهما إلى عمله، وكان كل واحد منهما إذا سار في أرضه كان قريبا من صاحبه أحدث به عهدا فسلم عليه، فسار معاذ في أرضه قريبا من صاحبه أبي موسى، فجاء يسير على بغلته حتى انتهى إليه، وإذا هو جالس وقد اجتمع إليه الناس، وإذا رجل عنده قد جمعت يداه إلى عنقه، فقال له معاذ: يا عبد الله بن قيس، أيما هذا؟ قال: هذا رجل كفر بعد إسلامه. قال: لا أنزل حتى يقتل. قال: إنما جيء به لذلك، فأنزل. قال: ما أنزل حتى يقتل. فأمر به فقتل. ثم نزل فقال: يا عبد الله، كيف تقرأ القرآن؟ قال: أتفوقه تفوقا. قال: فكيف تقرأ أنت يا معاذ؟ قال: أنام أول الليل فأقوم وقد قضيت جزئي من النوم، فأقرأ ما كتب الله لي، فأحتسب نومتي كما أحتسب قومتي. حضرت ابو بردہ رضی اللہ عنہ روایت کا کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم حضرت ابو موسیٰ و حضرت معاذ بن جبل ءَ را وقتی کہ یمن ءِ نیمگا راہ دا، ہر یکے ءَ را الگ الگ صوبہ ءِ گورنر بنائینت، تو یمن ءِ دو صوبہ اتاں۔ تو واجہ ءَ دوئینان ءَ راہ دا کہ شما ہر یکے وتی وتی صوبہ بروئے سنبھالے، بلے شما دوئیں نرمی بکنے، سختی مکنے، مردماں خوش بکنے، کس ءَ رنجیدہ مکنے۔ واجہ نصیحت کتاں کہ عوام ءِ گوما یعنی شریں سلوک بکنیت۔ چنانچہ ہر یکے وتی وتی حکومت ءِ سر شو۔ ابو بردہ فرمائنی، اشانی توکا ہر یکے کہ وتی حدود حکومت ءَ سیر کو، یعنی وتی ملک ءِ دورہ کو، تو ہر کس کہ قریب بو، پدا شو وتی دوست ءِ ملاقات ءَ۔ چنانچہ معاذ بن جبل یک رندے انچو اتک ابو موسیٰ ءِ حدود ءَ، ہمائی ہاک ءِ نیمگ ءَ، تو وتی خچر ءَ سوار ات، گڑا اتک ابو موسیٰ ءِ ملاقات ءَ۔ ابو موسیٰ نندوک ات اور مردم درو جمع اتاں، یکے دست و پاد بستگ اتاں، مردم درو آئی ارد و گرد جمع اتاں۔ تو حضرت معاذ کہ اتک، ابو موسیٰ جستی کو، او عبداللہ بن قیس، حضرت ابو موسیٰ اصل نام عبداللہ بن قیس ہیں، چونکہ موسیٰ چک انت، ابو موسیٰ گشنتی۔ یک چکے ہمے بردہ ہیں، ابو بردہ چی مشہور ہیں، بہرحال ابو موسیٰ، موسیٰ ناما چی، ہما چکا چی زیادہ مشہور ہیں۔ تو گوشتی، او ابو موسیٰ، ابو موسیٰ را گوشتی، او عبداللہ بن قیس، ای کیں کہ ایشرا چو بستہ گوں گردن و دستاں؟ گوشتی، واجہ بیا کہ یعنی ایشی اسلام آورتگ و پدا اسلام یلہ داتگ و مرتد بوتگ۔ چونی اصل دیما حدیث پیداک ہیں۔ اے بوتہ یہودی، اسلامی قبول کتا، پدا مرتد بوتہ۔ تو مرتد ایشی کہ سے روچ تک آر سمجھائینگ بی، نہ سمجھی گڑا پدا اسلام گوشی آئی دوا قتل اے۔ تو بہرحال حضرت معاذ وتی ہما سواری سرا گوشتی، تک کہ ای کشگ نہ بی، من چہ سواری ایر نیائیں۔ ابو موسیٰ گو، اے ہمے واسطہ آرگ بوتا، اشی ٹیم پورا، بس اشی کشگ واسطہ منی کرا آرگ بوتا، لہذا تو ایرا۔ معاذ گو، نہ، تاکہ اشی سرگ دور نہ، من ایر نیائیں۔ چنانچہ ابو موسیٰ حکم دا، اشرا قتل کنگ بو۔ پدا حضرت معاذ وتی خچرا چیر اتک۔ پدا حضرت معاذ، اب حضرت ابی موسیٰ را جست کو کہ اے عبداللہ، تو برے من عالم بدے تو قرآن چون وانے؟ گوشتی من ٹہر ٹہر کر وانی، انچو یعنی ترتیل گما وانی، آرام آرام سر وانی۔ ابو موسیٰ جست کو، معاذ تو چون وانے؟ گوشتی من اول شپا وپسی، وتی وابا پورا کئیں، پدا پاد کائیں، ہرچی اللہ را منظور بی من وانی۔ اور من وتی وابا را بھی وتی عبادت برابر سمجھی، یعنی ما اگر وپسیں بھی آ بھی منی عبادت ہیں، وپسگ بھی عبادت ہیں۔ وبه قال حدثني إسحاق حدثنا خالد عن الشيباني عن سعيد بن أبي بردة عن أبيه عن أبي موسى الأشعري رضي الله عنه أن النبي صلى الله عليه وسلم بعثه إلى اليمن فسأله عن أشربة تصنع بها، فقال: وما هي؟ قال: البتع والمزر. فقلت لأبي بردة: ما البتع؟ قال: نبيذ العسل، والمزر نبيذ الشعير. فقال: كل مسكر حرام. رواه جرير وعبد الواحد عن الشيباني عن أبي بردة. حضرت سعید ابن ابی بردہ چہ وتی یعنی کہ والد ابو موسیٰ اشعری چی روایت کا، یعنی ابو بردہ چہ ابو موسیٰ چی روایت کا کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم مارا یمن نیمگا راہ دات۔ تو ابو موسیٰ واجہ را جست کو، واجہ ما چونئی یمن مردمی ہوں، میں یمن توکا شراب ورگ بی۔ واجہ جست کو، کجام شرابا؟ تو موسیٰ گو، واجہ یک شرابی ار ما گوشاں البتع، دومی ار ما گوشاں المزر۔ تو ای دوئیں شراب، یعنی مئے اودا ورگ بی۔ سعید راوی فرمانی، گڑا ما بردہ را جست کو، ای شراب چون یعنی بنت، طب و ای مزر ای چیا چی بنی؟ گوشی بلے، ای جو طبیں، ای بینگے شیرا چی بنی، ای جو مزریں، ای چہ جہا چی بنی، شعیر چی، یعنی شعیر چی، ہمیں جوا چی بنی۔ تو واجہ پدا مطلب اشی کہ آیا حضرت واجہ را جست کو کہ گڑی شراب واجہ چی ایشانی طب و مزرے چی یعنی کہ حل ہے، اشی حکم چی یعنی؟ تو واجہ فرمائے ہر نشہ کنوکی چیز حرام ہے۔ یہ جو بیئر ہیں، ہمیں شعیر چی بنی بیئر۔ مخلوق گوشا میں پیشاب صاف کرنے کے واسطہ ما ورا چچو بہانہ۔ کجام یعنی کہ مطلب شے حرام چیزیں تو کا شفا، ما اللہ رسول کو حرام چیزیں تو کا شفا نہیں، شفا ہزار دروازہ کا سے کہیں شر بہانہ لوٹی۔ چہ یک چیزی مردم گناہ را گناہ سمجھ کر کاں دے گپی۔ لیکن یک گناہ یار تو گناہ نہ سمجھے، پدا ای سرا بہانہ و دلیل و دیے، گڑا بزاں آنو تی عقیدہ بنے، تئی گپا یاد بدارت۔ عقیدہ بنگ ای شدید گناہ ہے۔ شراب ارے کہ حرام سمجھ کر وا، ای بھی گناہ ہے، بلے کمتر گناہ ہے۔ چہ تو شراب حرام سمجھے۔ نو یک جنین آدمی مثلاً پردہ نہ کن، بلے اشی دلا پردہ کنے۔ ظاہر ہے پردہ پائدہ نہیں، دل پردہ بھی، تو بزاں اشی عقیدہ بنے تھا کہ بے پردگی جائز ہے۔ تو ای شدید گناہگار ہے۔ یکی پردہ نہ کن، بلے زان کہ پردہ نہ کنا گناہ، آ گناہگار، بلے آئی گناہ کمتریں۔ یک مردینی مثلاً ریش سائی، بلے گوشی بھئی مرچی دورا سجیں مزنیں مزنیں مردم ریش سا، مرچی زمانہ مثلاً ریش ساگ دلیل و فضائل بیان کا، گڑ بزاں اشی عقیدہ بنی تئی گناہ سر انچو پختہ ہیں، ریش ساگر گناہی نہ سمجھی۔ وقتی کہ یک چیزی گندے تو دلیل و دلائل دا، گڑ بزاں گناہ تی عقیدہ بنی تا۔ کفر ہمیں وڑے۔ کافر شروع شروع مثلاً اشیں کہ ہما ٹیما رد کپی مرتد نے، رندا پدا آدگہ نسل پدا اشرا سمجھی آنی عقیدہ بنی، پدا بزاں آ گناہ چہ ہٹ کر آرا گناہی نہ سمجھاں۔ پدا نزاں کہ من ختم نبوت منکر ہوں، من نماز منکر ہوں، منی کلمہ دگری، من وتی دین بدل کتا، مثلاً سسٹم چہ در تو نہ، آئندہ نسل گڑا وتی عقیدہ سمجھی کہ ما ہمیشہ کامیاب ہوں۔ شروع شروع مرتد باں، زندیق باں، رندے پدا مطلب شے ہمیں مرتدی ءَ را دیما براں۔ سمجھاں کہ ما مسلمان ہاں۔ تو ہمیشہ اے گپا یاد بدارت کہ کجام چیزی کہ گناہ ہیں، آرا گناہ بسمجھ۔ اگر تو نماز نہ کنے، وتی کمی، وتی گناہ، وتی سستی بسمجھ کہ من غلط کنگا ہوں۔ سمجھتے نا؟ اے نہیں کہ دلیل دیے جن نمازی کویاں زام جتا کہ نماز کنا درو حرام ورا، کہ نماز کنا، ای کنا، آ کنا، فلان، بزاں کہ نو ایشی عقیدہ بنتا۔ نماز ار گناہ نہ سمجھی ال دیگا، نو بزاں کہ نو دلیل دا۔ گندے مردما گناہ سر دلیل دا، بزاں کہ آ بزاں کہ پٹتا نو۔ سمجھتے نا؟ آ مردم نبوگی، یعنی اللہ گورا بالکل آئی چونکہ عقیدہ بنی، گناہ سر گندے تی عقیدہ بنے، گڑا اللہ وتی وڑیں مردم سر رحم بکن، پدا ایشی موت بھی ہمیں حالت کیت۔ تو بیئر حرامیں شراب وڑا ہر کس بسمجھی، کجام بھی نشے بی، چاہے تریاک بی، ہرچی بی، کجام چیزی تر نشہ کن حرامیں۔ تو آئی را مطلب اشیں کہ مسکر سمجھگی، چہ اللہ رسول فرمائے، کل مسکر حرام، ہرچی کہ ترا نشہ کن حرام۔ وبه قال حدثنا مسلم حدثنا شعبة حدثنا سعيد ابن أبي بردة عن أبيه قال بعث النبي صلى الله عليه وسلم جده أبا موسى ومعاذا إلى اليمن فقال يسرا ولا تعسرا وبشروا ولا تنفرا وتعاونا، فقال يسرا ولا تعسرا وبشرا ولا تنفرا وتطاوعا۔ فقال أبو موسى يا نبي الله إن أرضنا بها شراب من الشعير والمرزة وشراب من العسل البتع۔ فقال كل مسكر حرام۔ فانطلق۔ فقال معاذ لأبي موسى كيف تقرأ القرآن؟ قال قائما وقاعدا وعلى راحلتي وأتفوقه تفوقا۔ قال أما أنا فأنام وأقوم فأحتسب نومتي كما أحتسب قومتي۔ وضرب فسطاطا فجعلا يتزاوران۔ فزار معاذ أبا موسى فإذا رجل موثق، فقال ما هذا؟ فقال موسى يهودي أسلم ثم ارتد۔ فقال معاذ لأضربن عنقه۔ تابعه العقدي ووهب عن شعبة، وقال وكيع والنضر وأبو داود عن شعبة عن سعيد عن أبيه عن جده عن النبي صلى الله عليه وسلم، رواه جرير بن عبد الحميد عن الشيباني عن أبي بردة۔ حضرت سعید ابن ابی بردہ وتی والد صاحب چی روایت کا کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم، سعید گوشی کہ مئے پیرکار یعنی ابو موسیٰ را اور حضرت معاذ را یمن نیمگا راہ دا کہ شما اودا گورنر یعنی اودا مستر حکومتی شمے گے۔ دو صوبہ تا، ہر یک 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 صوبہ یا راہ دا۔ فرمائنتی نرمی بکنے، سختی مکنے، مردمان خوش بکنے، رنجیدہ مکنے۔ دوئیں تپاک بہ بے، متفقی گما یعنی کار کنت۔ ابو موسیٰ فرمانی کہ من جست کو، یا رسول اللہ، مئے ملکا یمنا جو شراب کہ مرزی گوشاں اور بینگ شراب کہ تبی گوشاں، ای دوئیں شراب اودا ورگ بی۔ واجہ ای شراب کہ یعنی بینگ شراب کہ بتی گوشاں اور جئے سرا شراب، جوئے سرا شراب کہ مزری گوشاں، واجہ اشی حکم چی ایں؟ مئے ملکا اودا ای سک ورگ بی، یعنی ما بزانیں تا کہ اودا ما ای سر پابندی بکنی۔ تو واجہ فرمائے ہر نشہ والا چیز حرام ایں۔ چنانچہ دوئیں چیزاں شتاں۔ حضرت معاذ ابو موسیٰ را جست کو، تو چون قرآن وانے؟ گوشتی، ما اوشتوکانی وانی، نشتگوں وانی، سواری سر وانی۔ من بس تلاوت عادی و من ٹیر ٹیر کا وانی، وش وش من وانی، من اسپیڈ نہ کئیں، من چو یعنی ترتیل گوں وانی۔ معاذ گو، بلے تو زانے من چونوں، من وپسیم بی، نندیم بی، پدا وپسیم، من اے چیزا ثواب سمجھیں، من وتی عبادت کئیں، من تلاوت بھی کئیں، بلے من وتی یعنی وپسگ و وتی کارا ہم کئیں، من ثواب سمجھیں۔ تو بہرحال کہ پدا ابو موسیٰ واسطہ یک تمبوئے جنگ بو۔ اور پدا ہما تمبوئے توکا یکے دومی گوں ملاقات کنگ، یعنی کدی ات تو ہما تمبوئے توکا ملتاں۔ یک روچے حضرت معاذ ابو موسیٰ کرا تو دیستی کہ یک مردے آرا گوں ریزاں بستا۔ معاذ جست کو کہ چی مردارا بستگ و شما مخلوق جمع ایں، گپے جن چی؟ ابو موسیٰ گو بلے یہودی، ای بوتا یہودی، ایشی اسلام قبول کتا، پدا مرتد بوتا۔ معاذ گوشت کہ گڑا ایشی گردنا من جنی۔ تو بہرحال کہ یعنی کہ اسلام توکا ہمیشیں کہ یکے اگر اسلام کاری پدا اسلام یلہ دا، آئی سر اسلام دوبارہ پیش کنگ بی، نہ زرتی گڑا بس خلاص آئی گردن جنگ بی۔ یک سکے مسلمان بوتا گڑا آئی را سنت کتا، رندا پدا گوشتی نوں ما اسلام یلہ دیں، گوشتی تی گردنا جنا، گوشتی چونیں دینی کائے ہم برگو بی، در کائے نزورے ہم برگو بی۔ گوشتی، او ادا برگے، سمجھتے نا؟ ادا کٹنگ، کٹنگ۔ اسلام ءَ کائے بھی برگ بیت، اسلام ءَ چی در کائے بھی گڑا گردن برگ بھی۔ وبه قال حدثني عباس بن وليد حدثنا عبد الواحد عن أيوب بن عائذ حدثنا قيس بن مسلم قال سمعت طارق بن شهاب يقول حدثني أبو موسى الأشعري رضي الله عنه قال بعثني رسول الله صلى الله عليه وسلم إلى أرض قومي فجئت ورسول الله صلى الله عليه وسلم منيخ بالأبطح فقال أحججت يا عبد الله بن قيس؟ قلت نعم يا رسول الله. قال كيف قلت؟ قال قلت لبيك إهلالا كإهلالك. قال فهل سقت معك هديا؟ قلت لم أسق. قلت لم أسق. قال فطف بالبيت واسع بين الصفا والمروة ثم حل. ففعلت حتى مشطت لي امرأة من نساء بني قيس ومكثنا بذلك حتى استخلف عمر. قیس بن مسلم چہ طارق بن شہاب چی حضرت موسیٰ اشعری چی روایت کا، فرمائنی کہ منا رسول اللہ صلی اللہ علیہ وسلم راہ دا کہ تو برو وتی قوم ءِ ہمودا عامل ببو، یعنی گورنر ببو۔ تو ما شتوں ہمودا یک جاگہے استی، یک جاگہے ما ابطح نامے، ابطح نامے جاگہے، ما ہمودا شتوں و ہمودا ما یعنی کہ یمنا نشتوں ابطحا۔ تو رندا پدا یعنی اللہ رسول کرا کہ ما اتکوں، واجہ جست کو عبداللہ بن قیس تو اتکگے حجا، تو گڑا احرام بستا تو چی نیت کتا؟ من گو واجہ ما ہمودا چہ ہمے نیت کتا کہ منی واجہ یعنی پیغمبر تئی واجہ ہما نیت ایں، تئی احرام ہما ایں، منی بھی ہما ایں۔ من گوشت کہ ما ہمے نیت کتا کہ اللہ ما حاضر ہوں ہما احراما کہ تئی نبی احرام۔ واجہ فرمائیں گڑا ترا تئی قربانی گون ایں؟ ما عرض کو جی نہ، ما قربانی نیاورتا گون۔ تو واجہ فرمائیں گڑا تو مطلب اشیں کہ بیت اللہ طواف بکن، صفا مروہ بکن، پدا یعنی کہ وتی ہما حلق قصر بکن، وتی احرام چی درا، تو یعنی کہ ہمے کارا بکن، چیا کہ منی حج قرانی، یعنی کہ منا قربانی تئی گون ایں، ترا گون نہ ایں، لہذا تو وتی حج تمتع بکن، یعنی تو وتی مطلب اشیں کہ احرام عمرہ بکن و پدا وتارا یعنی حلال بکن۔ تو برحال ما گوشی گڑا پدا وتارا حلال کت، یعنی کہ وقتی کہ انسان کہ وتی احرام چی در کے گڑا یعنی ایشی مقصد اشیں کہ نوں حلال بو، یعنی آئی واسطہ سجے پابندی ختم با۔ گوشی گڑا ما صفا مروہ سعی وغیرہ کو، وتی احرام پچ کو اور بنو قیس یک جنین آدمیا منی سرارا سررند سرا رست۔ اور پدا حضرت عمری خلافت تک، یعنی گڑا ما ہمے وڑ پدا ہمے پیم یعنی کتا، ہمے پیم یعنی تی حج کتا۔ تو بہرحال کہ وقت اجازت نہ دیں، خیر یک حدیث وانی۔ وبه قال حدثني حبان أخبرنا عبد الله عن زكريا بن إسحاق عن يحيى بن عبد الله بن صيفي عن أبي معبد مولى ابن عباس عن ابن عباس رضي الله عنهما قال: قال رسول الله صلى الله عليه وسلم لمعاذ بن جبل حين بعثه إلى اليمن: إنك ستأتي قوما من أهل الكتاب فإذا جئتهم فادعهم إلى أن يشهدوا أن لا إله إلا الله وأن محمدا رسول الله، فإن هم أطاعوا لك بذلك فأخبرهم أن الله قد فرض عليهم خمس صلوات في كل يوم وليلة، فإن هم أطاعوا لك بذلك فأخبرهم أن الله قد فرض عليهم صدقة تؤخذ من أغنيائهم وترد على فقرائهم، فإن هم أطاعوا لك بذلك فإياك وكرائم أموالهم واتق دعوة المظلوم فإنه ليس بينه وبين الله حجاب. قال أبو عبد الله: طوعت، طعت، وأطعت لغة، طعت وطعت وأطعت. حضرت عبداللہ بن صیفی چہ حضرت ابن عباس آزاد کتگیں غلام معبدا چی کہ معبد گوشی، منی واجہ ابن عباس رضی اللہ تعالی عنہ فرمائنت کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم معاذ بن جبل را کہ یمن را دا، فرمائنتی اودا اہل کتاب باز ایں، شما روے اودا آن یک بری کلمہ توحید شہادت نیمگا توار بکنے، اگاں دعوت قبول کو، کلمہ شوان مسلمان بوتاں، گڑا آنا تعلیم بدی کہ اللہ شمے سرا شپ و روچ پنچ نماز فرض کتا، اگر آ مننے گڑا آنا بو کہ اللہ شمے سرا زکات فرض کتا، جو مالدار چی زورگ بی، غریبا را دیگ بی۔ اگاں ای گپ بی مننے گڑا آنا آنی عمدہ مالا مزورے، یعنی کہ انہیں کہ ہم اعلیٰ کوالٹی نہ، درمیانہ مالا آنی بزورے۔ پس باں، گورانڈ باں، گوک باں، ہرچی باں، گڑا آنی ہمنی درمیانہ مال مالا بزورے۔ اور مظلوم بددعا چی بترسے، چیا کہ مظلوم بددعا و اللہ درمیان ہچ پردہ نبی، یعنی انچو مظلوم بددعا اثر کنت۔ تو امام بخاری فرمانی جو ادا یہ لفظ استعمال بوتا، تو اتات و اتات، یہ درست معنی تے تو و تو تو اتات، یعنی اطاعت معنی استعمال باں۔ یعنی اطاعت کنگ، اگاں شمے گپ مننے اطاعت کو، گڑا آنا ہمیں پیغام بدی۔ بہرحال دعا کن اللہ پاک مارا شمارا دین سمجھ نصیب بکا۔ الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام علی سید المرسلین۔ ربنا آتنا فی الدنیا حسنہ وفی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار۔ یا اللہ، مئے نندگا قبول فرما، مدارس آباد کام فرما، عبداللطیف جاوجان کام فرما، جہانزیب پنجگوری، ابو محمد علی صدیق خارن شہابت کام فرما، حاجی یوسف، شیخ اسحاق، حاجی حبیب، احمد ابو اسامہ، عطا شاد، یا اللہ شہابت کام فرما۔ یا اللہ مخیر حضرات معاملہ آباد فرما، کام فرما، جملہ مشکلات پریشان دور فرما۔ یا اللہ مئے عبدالرحمن جنت فردوس نصیب فرما، اہل خانہ آباد کام فرما۔ یا اللہ مئے گوشداروکاں دین دگنی راہ چون ترقی عطا فرما۔ یا اللہ مئے ذگری برادر ہدایت نصیب فرما۔ یا اللہ فلسطین مدد فرما، حماس مجاہدین مدد فرما۔ یا اللہ مئے توکا کم مریضان شفا عطا فرما، وفاتانی قبر پر نور فرما۔ وصلی اللہ تعالی علی خیر خلقہ محمد و آلہ وصحبہ اجمعین برحمتک یا ارحم الراحمین۔ آمین۔